حسبي ربي جل الله. قناة ظل دين الإسلام يقدم إليكم تفسير القرآن الكريم لفضيلة الشيخ آدم تولا. إيجاد آيان دين إسلام كان اسم بديسو تفسير هيك قرآن كان شيخ آدم تولا، ربي رحمة حقدوف. Hojjetan yoom himamee dhuma abbaa ulamaa'ii ya Sheekh Adamtu. أهل الكتاب ورجال كتابا لا تغلوا في دينكم وكلام فيها دين دين كيتي. أما يا أهل الكتاب ما نسيت تبت منها يودا من السلام ودمو كتاب مني نويسا إلى موسى أتي وراهين دلقوا جنا سنة كلمة دين. غير الحق وسلام بنادين ولكنتين فسكين بانيا تولوتاتي وسلام بنادين كيسن كيسي حق أمالي وسلام بنا حق توسنا بوينجي وسلام بنادين كيسن كيسي وانا كنتين دلقنا وسلام بنادين كيسن كيسي لك وانا كنتين وسلام بنا حق توسنا بوينجي وسلام بنا حق توسنا. ولا تتبعوا لوزا كسمما أهواء قوم تبنا في ورمتكو قد ضلوا خجلة من قبل. أسيدر خجلة ممكن وانوغا يهودا في نصارى وأضلوا كثيرا. خجلة سنتم رسول. وضلوا عن إلي جلتني أبارا ثاني دربان ملو إيه سيدي أسمي خيوتاتي. وضلوا عن سواء السبيل. إيه خجلة كذا خجلة. من الذين كفروا ولي كفر كذا الخمجي خمجي خمجي كثرتي من بني إسرائيل. مساعدة كذا الفنون كركل جلدتي. على لسان داوود. أربطة وجدت وهو أهل عيلة والمتوقع تهابات جيران يو كمان قيا سبت أو لصفاء كمان يو كداود وقان توفتا ورسن دوبا أكا عراب كيس بدمت توفتا ورسن إيلا وقتني تقيا سنتين قيا سبت تغمى في قطمة ينسان قطمة قيا سبت إيلا وقتنان قرقان قطمة جنباني Seperti dia buat bisa, bisa apa ini? Kalau mereka dah, cuma jadi senduk panji denmu. Osatan, ini datang kusuman kente, datang terkadang orang ini. Hati jenazah be, hamodan dese, atau baju te, ni be, odomain de, odomobeta. Amo marum ange to amara big gelle sube, bende sube emma ke sanjane di, jadi odomain emma. Sanni afanii jechuudha. Kadhannee asii iddoo eegaa afaan dubbatiin hafneedha. Iyyaan malee nafan jechuudha. Jajjeessa kun. Guyyaa 3. وعيسى ابن مريم. Jajjeessa isaanii mana isaanii leeqan horii isaanii dhugaa gaalan duuba bu'anii jedhamu mana dhufanii. Sabni akkasii kun guyyaa 3. Ijaarame yookaan harka hojii Tawajo qoriin uwwisa miidhaganii aboodiisaa jechuun baate dhabbeenni boosee fi walii namni kafre azaaba akka asee duraan akkamitti azaaba deemi harka dhufan jechuudha. Sunii fi sadii mootii sunis dhumte sunis. Takka dhoosu duraan jirtu tun galteetii kamartii jiru kun yeroo mancata jira. Sadii yaaki. Sadii. ذلك بما عصوا. بما عصوا وأنزلني وكانوا يعتدون. ثاني كدبرا على ذلك كما حرم دبرني. كانوا لا يتناهون. وإن توسعت عن جودك كنيبي. عن منكر. منكر همتو. قالوا. لكن وإن توسعت عني. كما تمجد منهم في آخر الزمان فكتون رسولة مجلس. لبئس ما كانوا يفعلون. محمد صلى الله عليه وسلم. ترى كثيرا منهم. ليلة الدنيا يتولون الذين كفروا. Mushrikoota kajaalle godhatan. لبئس ما قدمت لهم. Yahudaa fi Nasaaraanisi. لبئس Ammaate. ما قدمت لهم أنفسهم. Walibbuu isaanii gamase ammaate. أن سخط الله عليهم. عليهم الموصول بجملة الأمان ربي سنة أبوي سنة بالجنة إذن قابل الأمان أبتس مشكوزة خيسينني أكت الأمان بالجيس بلد أنيتو درس اللي وانتل عندي لا أكت مواجه إسلام التسان كبتس قتني. وفي العذاب هم خالدون. هذا بقية سترود. ولو كانوا قتنني. يؤمنون بالله. وداروا قمسا. والنبي. نبيه قمسا. وما أنزل إليهم. وأن كان في قميخ قمسا. واتخذوهم. هم قرأتن يمشكوتا. أولياء. فأتن قرأتن مشركوتا وسنيوتا يقولون مخالفة كبروا. أنا وني جارتني لا إنسان سلام مشركوتا مثل جارتني. إلا مجد أبسان جارتني. ولكن كثيرا منهم فاسقون. أما وني والكتاب جاسوب دور كتابهم الإنسان. قرآن جاسوب. قرآن نجيب بيجي بيجي. نجيب بيجي. نجيب بيجي. نجيب بيجي. Kana gartee sanii maqaa jibaafateera. Isaan kuma kan jedhani mas. Akkuma keessa oollee gabbaran, ooluma gabbaran, ooluma gabbaran. Diin kun wayii nama fiduu jedhan. Islaama keessaa nafa wayii teessee jedhan. Ammoo waa beekun islaama keessaa adda qabu jedhan. Kana kafa keessan nama jedhan. ولكن كثيرا منهم فاسقون. لتجدن أشد الناس. نجد أشد الناس إذا جمعنا ما توقفت. عداوة. ياتين ماتين. للذين آمنوا. ومرد بالأم سجادين ماتين. خرج إلى الجبا. اليهود. يهودا راجي. والذين أشركوا. مشكوتنا باكرتا. نملك إسلام ما جبوا شو دور أزم مشكوت ربا مشكوت بايتو ورب قوت كبر. إسلام ما لا يمتو ليقل. ولتجدن أكثر. أما نجيب لزارا أما تفهمي. ولتجدن أقربهم مودة. أما يهودا لزارا سيادك قبل ليس جبت مسمري. ولتجدن نقلت أقربهم مودة. يهون ما إذا تجايلاتين. للذين آمنوا. إسالهم ورب نقوم جارة قدون قلتجي. الذين قالوا. سالهم وجه. إنا نصارى. تمثالي إسا كجان. ذلك بأن منهم. وأن إسلام الرام تقان لهم نصارى. لأن منهم. وأن سيدا كيفي. إنسوني. ورهبانا. ملوكسين. وأنهم لا يستكبرون. وأن بون نبي. يهودان نبون مشركون نبون إسلام مرة. إن جت قلبي إسلام ما يهودا. أما مشركون ذات إن جت قلبي إسلام ما. jadi توراة إنجيل نزراني قلبي إسلام مرة فوق الأمتيك. ملوكسين. وإذا سمعوا. ملوكسين ذا. والرب دارين إذا لا أبد أدين. Ini mu panjang. Wadab dalil dalil. Numadan kana dalil Yesus wajhi wala darja. وإذا سمعوا. يوم لكن. ما أنزل إلى الرسول. هنا بشاكي تبيهم. قل ما بشاكا. خلافة الإسلام إذا تبين نجاسي هم كتب أنه. ما أنزل إلى الرسول. رسول أبوهم. ترى أعينهم. أتأيقت. تفيض من الدمع. أكشت ترى آيات وآيات. أي تنقلات من تنقلاته. مما عرفوا من الحق. وهم بيغنيتو وأن في الجميع وأن كتبتهم بيغني. يقولون. تجاني. ربنا. أقولت. آمنا. ممشني. فاكتبنا مع الشاهدين. مبرئ جان. متين وبرجان. Warra beekerraa tokkichummaa kee beekerraa namni dhufe wajjin. Akkasii gaa gaarii fi jaltii jiraa ture kuffaari Qureeshiidhaatti erga namatti erga hawwii guddaa fudhanii keessaa mootichaanis duuba hormisani wal isaanii balleessaniiti akkasitti baqatanii bitee deemani amma wanni beektuun diintiin qabatanii fi ilma isaanii hin deemmatanii ilma sana akka waliin jedhanii mootichaan jiran. Awwaa sanii hubanna jee garii isaanii ammoo umuti garii isaanii aduu gatamanii gatamanii islaama keessa hongaa yaame onaarra qaranii jechuudha. Qeessonni eegeen bobu'an jechuudha. Mee jedhanii mee gaafadhu jedhanii isaa waa inni jiru mayyamaa inni gaafatu jiru. Sirna jala qaran akka isheen irratti isaa irratti qabsee rabbi. Isaan kanaan gatamanii ittiin qabsee rabbi isaan jennaan ni gataman jedhanii kennanii mootichaa kan jiru. Kuwaasa bobu'an hoggaa isaa takka bobu nutti dhufan yommuu jechuudha. وما لنا Maatu nuuf ta'an لا نؤمن بالله murtafin nu gomsine وما جاءنا من الحق waan dhufee saqarraa kan dhugoomsine kitaaba rabbi ونطمع yakajeella jedhan أن يدخلنا mootan geessuu ربنا moota geessuu مع القوم الصالحين Oomni saalihoota ormi islaamoota kan quraanatti amane ni amane kanaaf golgaanii jedhuti. فأثابهم الله Mootaan dubbatan hin gaje بما قالوا waan jaan kanaaf جنات jannata jeebi onaajiiba warra jannata godhatu jechuudha. تجري من تحتها الأنهار Salaman mukutasa lakum kayaatu خالدين فيها isaan keessa kan baane وذلك جزاء المحسنين ammoo guyyana warra rabbi gabbareeti akka warra beekuutti. والذين كفروا Saluman qablan وكذبوا بآياتنا kujisan أولئك أصحاب الجحيم warra ibidda magabuuti. يا أيها الذين آمنوا Isa hojii jechuudha. ربي جل الله. قناة ظل الدين الإسلام يقدم إليكم تفسير القرآن الكريم لفضيلة الشيخ آدم تولا. إيجاد آيان دين إسلام كان اسم بريسو تفسير هيك قرآن كان شيخ آدم تولا ربين رحمة حقدوف. Hojjetan yoom himamee dhumaa abbaa ulamaa'i ya sheekh Adamtu.